السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کرنا تساں بالکل ٹھیک ٹھاک خیریت دے نال ہوسو۔ یار شوق شوق دا حال ݙیو، کیئں راہندے پیو؟ خوش راہندے پیو، وسدے پیو، آباد ہو؟ یار کبوتر جیڑھے ہن زیادہ میں کھپا چھوڑین تے یار رنگ باز جیڑھے ہن اے میکوں ٻہوں پسند ہن تے رنگ باز میں کینھی کھپائے تے باقی جیڑھے کبوتر ہن او میں کھپا چھوڑین تے تھوڑے جیہے بچن۔ یار اے ݙو جیڑھے رنگ باز ہن نا، اے ایویں ودے ہن تھئے تے ہݨ ہناں دا وی جوڑا بݨ ڳئے تے پروں والا لال جیڑھا ہے او نر ہے تے اوہلی والی مادی ہے۔ تے اے پہلے ایویں الڳ الڳ ہن تے ہݨ الحمدللہ انہاں دا وی جوڑا بݨ ڳئے تے اے تاں بہترین خوبصورت بݨ ڳئے تے انہاں دے وی جوڑا بݨ ڳئے تے ماشاءاللہ ٻہوں پیارا جوڑا ہے۔ تے مادی جیڑھی ہے او تاج والی ہے، نر بغیر تاج دے وے۔ تے یار جیڑھا میرا موٹر سائیکل والا کبوتر ہے او سامݨے اے ٻیٹھے ٻیٹھے۔ اڄ ہیکوں میں نا آزاد کر چھوڑے تے میں آکھیا اے گھمے پھرے پیا، جیڑھے ویلے موٹر سائیکل تے اݙراوݨ ویساں تاں ہیکوں پکڑی ویساں، پر لیکن اے ولا وی موٹر سائیکل دے پچھوں اݙردا رہ ویندے، ٹھیک ہے۔ بھاویں ایکوں میں کبوتریں دے کٹھے چھوڑ ݙیندا نا، ولا وی اے موٹر سائیکل تے اݙردا رہ ویندے، کیوں جو ایکوں کھویندا پلیندا جیڑھا وا او میں ہتھ تے کھویندا۔ تے اے لال والا کبوتر ودے وے، ہیندے ݙو ٻچے ہن تے ہکڑا ٻچہ جیڑھا ہے او اتے والے جیڑھا جوڑا ٻیٹھے کالی مادی تے اے ٻا نیلا رنگ، انہیں ݙو دے۔ تے ماشاءاللہ ٻئے سارے انڈے تے ٻیٹھن تھئے۔ تے ماشاءاللہ میرے چار جوڑے جیڑھے ہن نا او انڈیاں تے ٻیٹھن۔ تے اے جیڑھا ہے سلور گرے کلر اچ، اے وی انڈے تے ٻیٹھے، اتوں تاج والا وی انڈے تے ٻیٹھے، تے سامݨے والا ریسر وی انڈے۔